سمرا خول مدرسہ دا تحفیظ القرآن، سمرا خول مدرسہ دا تحفیظ القرآن، دلتا کی درسونا کی گی دا رب دا قرآن، سمرا خول مدرسہ دا تحفیظ القرآن، سمرا خول مدرسہ دا تحفیظ القرآن، دلتا دا پاک رب دا کتاب خولی وی درسونا، دلتا دا پاک رب دا کتاب خولی وی درسونا، شپورز دا قرآن کی گی خواگا تلاوتونا، شپورز دا قرآن کی گی خواگا تلاوتونا، دلتا کی واری گی دا رحمت ہر وخبارانا، سمرا خول مدرسہ دا تحفیظ القرآن، سمرا خول مدرسہ دا تحفیظ القرآن، دلتا کی درسونا کی گی دا رب دا قرآن، سمرا خول مدرسہ دا تحفیظ القرآن، سمرا خول مدرسہ دا تحفیظ القرآن، دلتا کی بچو تا خیدہ مورو پلارا دابا، دلتا کی بچو تا خیدہ مورو پلارا دابا، کڑی با تربیت حاصل او شیبا مؤدب، کڑی با تربیت حاصل او شیبا مؤدب، دلتا کی درسونا کبھی خولی استازانا، سمرا خول مدرسہ دا تحفیظ القرآن، سمرا خول مدرسہ دا تحفیظ القرآن، دلتا کی درسونا کی گی دا رب دا قرآن، سمرا خول مدرسہ دا تحفیظ القرآن، سمرا خول مدرسہ دا تحفیظ القرآن، ہم ورسارا مدرسہ دا عائشہ للبنات، ہم ورسارا مدرسہ دا عائشہ للبنات، علم حاصل دلتا کی خوندی طالبات، علم حاصل دلتا کی خوندی طالبات، دینا پاریگی گی طالبات و طالبانا، سمرا خول مدرسہ دا تحفیظ القرآن، سمرا خول مدرسہ دا تحفیظ القرآن، دلتا کی درسونا کی گی دا رب دا قرآن، سمرا خول مدرسہ دا تحفیظ القرآن، سمرا خول مدرسہ دا تحفیظ القرآن، دلتا دا قاری عبدالکریم سے برکت دے، دلتا دا قاری عبدالکریم سے برکت دے، دلتا طالبانوں سا شفقت دے محبت دے، دلتا طالبانوں سا شفقت دے محبت دے، ندا پکا لنگئی باندے دا رب دے لوی احسان، سمرا خول مدرسہ دا تحفیظ القرآن، سمرا خول مدرسہ دا تحفیظ القرآن، دلتا کی درسونا کی گی دا رب دا قرآن، سمرا خول مدرسہ دا تحفیظ القرآن، سمرا خول مدرسہ دا تحفیظ القرآن، دلتا کی مفتی عرفان زمون سی پاسالار دے،
دے دلتا دا مولانا عبدالقیوم خاکردار دے مولانا غنی اکبر صاحب مباوقار دے پا مولانا ہارون رشید کلمو گلزار دے پا مولانا ہارون رشید کلمو گلزار دے دلتا کی خدمات دی دگران قاری ذاکر خانہ سمراخ کل مدرسہ دا تحفیظ القرآن سمراخ کل مدرسہ دا تحفیظ القرآن دلتا کی درسونا کی گی دا رب دا قرآن سمراخ کل مدرسہ دا تحفیظ القرآن سمراخ کل مدرسہ دا تحفیظ القرآن زا عبدالقادر ہمدرد کا ومی صفاتونا زا عبدالقادر ہمدرد کا ومی صفاتونا زا دا ہر عالم او دا طالب کرم خدماتونا زا دا ہر عالم او دا طالب کرم خدماتونا نو دا غاسو الفاظ میں رب جاری کرل پا زبانا سمراخ کل مدرسہ دا تحفیظ القرآن سمراخ کل مدرسہ دا تحفیظ القرآن دلتا کی درسونا کی گی دا رب دا قرآن سمراخ کل مدرسہ دا تحفیظ القرآن سمراخ کل مدرسہ دا تحفیظ القرآن